مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنن، چونکہ بالاچ ماورا عدالت قتل ءِ خلاف ءَ مروچی مزنیں ریلی کشگ بوتا، عدالت ءِ دیما نندانک ءُ پدا لوٹ کنگ بوتا کہ ہما مردم اے واقعہ ءَ ہوار آں، آہانی خلاف ءَ کارروائی کنگ بی، ایف I R درج کنگ بی، پرچا کہ چار مردم وھدے جنگ بوتا، آہانی توکا بالاچ تربت ءِ دمگ آپسر ءِ جہمنندے، تو آ گوستگیں دو سے روچ ءَ پیسر بزاں 21 نومبر ءَ عدالت ءَ پیش کنگ بوتا، وکیل موجود بوتا، بلے ایشی باوجود آ کشگ بوتا۔ تو گپ ءُ تران برجاہ ایں، مئے گوں ہمراہداری کنگا ایں جسٹس ریٹائرڈ شکیل احمد بلوچ صاحب، مرکزی رہنمائے نیشنل پارٹی ءِ، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ایڈوکیٹ صاحب۔ وعلیکم السلام۔ سر، تئی باز منتوار ایں، تو وت کشتہ مراگش ءَ ہوار ئے۔ تو سر، انچو کہ قانونی حوالہ تو باز ایکسپرٹ ئے، یک پولیٹیکل رہنمائی ئے، تو بنیادی طور ءَ بالاچ کہ استیں، آ عدالت ءَ پیش کنگ بوتہ 21 نومبر ءَ، و چرشی ءَ پد آئی ءِ فیک انکاؤنٹر ءَ ظاہر کنگ و کشگ سی ٹی ڈی ءِ نیمگ ءَ۔ تو شما سرپد نہ بئے کہ اے وت کہ استیں، سسٹم ءِ سرا یا ہما فورسز ءِ خلاف ءَ وت یک سوالیہ نشانے یا فورسز ءِ جند ءِ ہما ریپوٹیشن کہ استیں، آئی ءَ متاثر کن؟ گپ ایش کہ یک مردمے کہ انڈر کسٹڈی بہ بی، آئی ءَ را برگ کورٹ ءَ ریمانڈ ءِ واستہ، کورٹ آئی ءَ را کسے 10 روچ ریمانڈ بدنت۔ جی۔ و پدا رندا کسے آئی ءَ را اے وڑ کسے کشگ بہ بی، کلیئر کٹ مرڈر ان کسٹڈی۔ نہ، ادا و یک کورٹ ءِ کرا، کورٹ ءِ ریکارڈ ءِ کرا یہ چیز موجود ہے کہ ایشی ءَ را کورٹ ءَ پیش کتگ ءُ ریمانڈ ءِ واستہ، کورٹ ءَ آئی ءَ را 10 روچ ریمانڈ داتگ۔ آئی چہ بعد کسے کسے آ گوشن کہ انکاؤنٹر بوتگ، یہ گپ ءَ کس باور کنگ ءِ واستہ۔ ایشی ءِ خلاف ءَ پدا مخلوق احتجاج کنگ ءَ باید ہمیش انت کہ ما اولی روچ ءَ کہ ایشانی لواحقین ءَ درخواست داتگ ءُ ایف I R درج کنگ ءِ واستہ، باید ہما روچ ءِ جند ءَ کسے ایشاں ایف I R درج بکتے ءُ پدا رندا قانونی کاروائی شروع بوتیں۔ بلے چونکہ ایشاں چے کتا، مسئلہ کتا، نوں آ بچارا کسے بچارانی خاطرا اے وڑ کنگا۔ لیکن انچو کہ ترا درست بار وکیل کسے شتگا، کسے داتا اور کورٹ ءَ را گوشتا کہ ایشانا ڈائریکشن بدے کہ آ ایف I R درج بکن۔ یک سیکشن ہستے 22(4) آئی ءَ بکن۔ آئی توکا ہر وقت کہ ایف I R درج بکن، گڑا کورٹ ءَ تو اپلیکیشن دے اے سیکشن ءِ تہا، گڑا کورٹ کسے ڈائریکشن دا کہ میری طور ایف I R. من نظر تنگتی کورٹ ءَ یہ آرڈر لیکن ہر وہد ءَ اے سچویشن ءَ کسے کہ کورٹ ءَ کہ روان ہمیشہ کسے آرڈر پاس کن کہ بھی ایف I R درج نہ بی، کسے انویسٹیگیشن شروع نہ بی۔ اے قانونی تقاضا ہمیش انت کہ تو یک چیز سرا الزام کہ جنے کہ ایشی ءَ جرم ارتکاب کتا، ضروری ہے کہ فوری طور ءَ کسے اور پدا تفتیش عمل شروع بی، گڑا پدا رندا زانگ بی کسے اصل حقیقت چی ہے۔ ما ہمیں سمجھی کہ کورٹ کسے اے آرڈر کنت اور ڈائریکشن ءَ کسے پاس کن اور ہما پولیس ءَ را گوشی کہ بی تو فوری طور ءَ کسے ایف I R درج بکن اور گڑا یک مردمے تفتیشی افسر کسے جوڑ بی اور آ کسے پدا تفتیش کن تا ایشی ءِ کسے اصلی بنیادی حقائقانی ایشاں کسے پدر کن کہ بی اصل چی بوتا، کیا کتا، کیا انوالو۔ یکے کہ انوالو باید کسے آ قانونی آئی سرا کاروائی بہ بی۔ اور ادا ہچ وڑیں پریشر، ہچ وڑیں سلسلہ باید مبا۔ چیا کہ اے وڑیں کہ اے معاملہ کہ بوتا، اے یک سنگین معاملہ ہے۔ اے باقی مردم بھی ہمے وڑا ان کسٹڈی بوتگاں، ہمے وڑا پیش داشتہ کہ بسم ساری داشتہ ساری اودا اوشا ہمے وڑیں واقعہ بوتا۔ تو اے ہما حالاتانی کسے روچ پہ روچ خراب کنگ ءِ یک سلسلہ ہے کہ ادا اے سلسلہ کسے مزہ جاری ہے۔ ما سمجھیں کہ اے سارا معلوم ہے اور ما وتی صورت ءَ اور پارٹی ءِ لیول ءَ ما اے کسے کنڈم کنیں اور ہر فورم ءِ سرا ہر پولیٹیکل یک زانتے یا داری آ۔ لیکن ایڈوکیٹ صاحب، انچو کہ تو قانونی معاملہ سرپد ئے، تو بازیں عہدانی سرا کار کتا مختلفیں کورٹس، تو انچو کہ بالاچ عدالت ءَ ای ٹی سی ءَ پیش کنگ بوتا، بلے ملک ءِ ایدگہ دمگاں ما گندیں وھدے کہ اے وڑیں واقعہ پیش کئے یا ماورائے عدالت قتلے بیت تو سپریم کورٹ یا ہائی کورٹس کہ استاں یا سٹی کورٹس آ ایکشن، سو موٹو ایکشن زوراں۔ تو ای ٹی سی ءِ کرا اختیار استیں اے قتل ءِ حوالہ سو موٹو ایکشن زرت کن؟ سو موٹو ایکشن سوائے سپریم کورٹ ءَ دگہ کس ءَ را اختیار نہیں۔ صرف سپریم کورٹ سو موٹو۔ اچھا، تو سر، اے ٹی سی چے کت کن؟ انچو کہ اے کیس عدالت ءَ بوتا، پیش بوتا، جسمانی ریمانڈ حاصل کنگ بوتا، تو آیا کورٹ ءَ کسی پٹیشن دائر بکن، نوں کورٹ دیما کاروائی کن؟ کورٹ ءَ کسے آلریڈی یک اپلیکیشن کیس بارا فائل کتا کہ ایف I R درج بی ہمیں مردمانی کہ آ ملوث ایں اے قتل ءِ توکا۔ تو کورٹ اگاں وہدے کہ اگاں اے اپلیکیشن ایکسپٹ کن اور آرڈر دیں، گڑا کسے ایف I R درج بی۔ ایف I R جب تک درج نہ بی، تمام تفتیشی عمل شروع نہ بی۔ تو ایڈوکیٹ صاحب، دومی نیمگا اے ما گندیں کہ سیاسی حوالہ، چونکہ تئی تعلق پولیٹیکل پارٹی ہے، نیشنل پارٹی کیچ ءَ، آئی ءَ یک مزنیں ہولڈے، اثر رسوخی، تو بنیادی طور ءَ سیاسی جماعت کہ استاں، آہانی چے کردار بوگ لوٹی، آہانی رول ءَ شما چون چارے یا شمئے پارٹی ءِ موقف چی ایں؟ چونکہ کیچ باز حساس ایں، وڑے واقعہ پیش آگاں یا عام مردم محفوظ نہ ایں، تو فورسز مزنیں کساسے آئی ڈپلائمنٹ است ایں، بلے ایشی ءِ باوجود مزدور جنگ باں، عام مردم غیر محفوظ ایں، تو مزنیں پیمانہ یا فورسز ءِ تعیناتی ءَ ابید کہ استیں کیچ اے صورتحال ءَ گوزگا ایں۔ مئے پارٹی ءَ کسیں ایشی اے واقعہ مذمت کتا اور زی منی قیادت ءَ کسیں ما شتگیں، یعنی ہما دھرنا کہ بوتا ما اودا شتگیں، وتی یکجہتی ءِ اظہار کتا۔ اچھا۔ تو ایڈوکیٹ صاحب، دومی نیمگا ما گندیں کہ مروچی احتجاج بوتا، عدالت ءَ ہم اے کیس موجود ایں، ایشی ءِ پیروی کنگ بوگا ایں۔ تو اگاں ایف I R king بہ بی، آنی مطالبہ کہ سی ٹی ڈی ءِ خلاف ءَ، تو گڑا اے ایف I R کہ استیں، پولیس ایف I R کن اور مزید ہما جو ملوث آں یا انوالو آں، آنی خلاف ءَ پولیس کاروائی کن؟ جی ہاں، بالکل پولیس کاروائی کن، باقاعدہ یک تفتیشی افسر مقرر کنگ بی۔ آئی ءَ آ کسیں تفتیش کن، آ کسیں گواہانی، جی ہاں، بیان ریکارڈ کن اور ہر چیز کہ اویلیبل بی، ہما شہادت ہے، ہما چیزاں کسیں وتی قبضہ کتا زوری اور آ تفتیش ءَ بعد کسیں کورٹ ءَ کسیں چالان ءَ پیش کا، کورٹ گڑا چالان ءَ پیش ءَ بعد کسیں گڑا وتی مقدمہ وتی فائل ءَ کسیں شروع۔ تو سر، دومی نیمگا ما گندیں کہ بالاچ تو عدالت ءَ پیش کنگ بوتا، آئی ءِ وکیل موجود ایں، آئی ءِ گواہ و دومی نیمگا آئی ءِ فیملیز اے گپا کنگا ایں، بلے سے دگہ مردماں آ ہم ہمے انکاؤنٹر ءَ جنگ بوتگاں، تو آہانی کیس ءِ نوعیت چون بی؟ اچھا، جب تک کہ تھانہ بالاچ نہ ایں، جب تک آ باقی مردمانی بھی لواحقین کسیں آ نرم کورٹ ءَ اپروچ نہ کریں، ہما وقت تک کسیں تفتیشی عمل شروع نہ بی۔ بالاچ چونکہ اے وقت تھانہ بالاچ لواحقین کتگا، وکیل داشتا، وکیلاں کسیں اپلیکیشن فائل کتا، ایف I R درج کنگ ءِ واسطہ۔ تو آئی ءِ خلاف ایف I R کہ درج بی گڑا کسیں اے تفتیشی عمل ءُ قانونی کاروائی سلسلہ کسیں شروع بنت۔ ٹھیک ہے، باز منتوار مجسٹریٹ شکیل احمد بلوچ صاحب، مرکزی رہنما نیشنل پارٹی۔ تو وت کشت مراگش ءَ ہوار بوتے، منا چاروکاں، شکیل احمد بلوچ صاحب کہ سینئر سیاسی رہنما ہے، نیشنل پارٹی ءَ گوں آئی ءَ تعلق ایں و جسٹس ہم بوتا، ایشی ءِ باوجود کہ استیں مروچی دھرنا جاری ایں، بلے کیس ءِ حوالہ چہ خاصیں پیشرفتے گندگ نہ بوتا و نئے کہ اے گوشگ بوگا ایں کہ ہما ذمہ دار کہ استیں، چونکہ مطالبہ لواحقین یا احتجاجی مظاہرین آنی گوشگ ہمیش ایں کہ سی ٹی ڈی ءِ خلاف ءَ کارروائی کنگ بی، پرچا کہ سی ٹی ڈی ءِ سرا مستریں سوال ہمے چست بی کہ ہمے مرد آئی ءَ وت آورتا اے ٹی سی ءَ اینٹی ٹیررسٹ کورٹ ءَ پیش کتا و جسمانی ریمانڈ حاصل کتا، ایشی ءِ باوجود آ فیک انکاؤنٹر ظاہر کتا۔ تو وضاحتی اسٹیٹمنٹ یا آئی ءِ پریس ریلیز، سی ٹی ڈی ہمے گوشگا ایں کہ آ وتی جندے ہمراہانی تیرگواری ءَ کشگ بوتا۔ آیا آ پدا شمئے کرا فرار بوتا و شتا آئی ءَ ہما ہمراہ جوائن کتگاں و آ پدا سی ٹی ڈی ءِ خلاف ءَ کارروائی کتا یا فیک مقابلہ کتا؟ تو یک مزنیں سوالے ما گندیں کہ ایشی سرا مروچی بازیں قانون دان یا قانونی ماہرین کہ استاں، چونکہ جسٹس ریٹائرڈ شکیل بلوچ صاحب چیزی قانون نکتہانی سرا گپ تران کنگا، آئی گوشگ ہمیشہ کہ وھدے کہ ایف I R be, گڑا ایف I R ہمانی خلاف بی کہ آہاں ملوثاں، آہاں کشتا جتا و پدا فیک انکاؤنٹر نامہ ظاہر کتا۔ ظاہر ہے سی ٹی ڈی کہ استیں، آئی ءِ تفتیشی افسر ءِ خلاف ءَ کاروائی کنگ بی و ہر چی کہ آئی ءَ کتا، آئی ءَ جواب عدالت ءَ دیگی انت۔ چونکہ آئی ءِ فیملی ءِ مطالبہ ہمیش انت کہ بالاچ کہ استیں، آ دکان ءِ مارکیٹ ءِ کارا بوتا، آئی ءَ گوں ہچیں ایکٹیویٹیز ءَ ہچ وڑیں کار نہ بوتا، بلے چونکہ بقول مولانا ہدایت الرحمان صاحب چونکہ آ گپ تران کنگا، آئی گوشگ ہمیش کہ ادا مردم کہ استیں سوشل میڈیا ءِ سرا اگاں کمنٹ ٹی کن یا پوسٹ ٹی کن تو آئی ءِ گوشگ ہمے بی کہ آ اینٹی اسٹیٹ ایکٹیویٹیز ءَ ہوار ایں یا آ اینٹی اسٹیٹ ایں و آئی ءَ اے وڑا بے گناہ فیک انکاؤنٹر نام ءَ جنگ و کشگ بیت۔ تو چشیں ویل واقعہ بلوچستان ءَ باز پیش اتکگاں، بلے بدقسمتی ءَ کیچ ءَ یک ہفتگے نیام ءَ ہشت مردم کہ استیں ہمے وڑیں مقابلہ جنگ بوتا، چیزے کہ استیں دھماکہ یا چیزے سی ٹی ڈی ءِ فیک انکاؤنٹر ءَ۔ تو اے معاملہ بلوچستان ءَ یا خاص طور پر کیچ ءِ سیاسی صورتحال ءَ یا کیچ ءِ مجموعی صورتحال ءَ کجام نیمگا برگا آں، امن و امان تباہی ءِ نیمگا روگا ایں، تو ایشی ءَ عام مردم کہ استیں متاثر بوگا ایں۔ گوستگیں سے روچ ءَ ما گندیں کہ کیچ ءَ احتجاج ایں، گوستگیں دو روچ ءَ شٹر ڈاؤن ہڑتال ایں، و اے حوالہ ءَ سیاسی جماعت، سول سوسائٹی یا ہیومن رائٹس آرگنائزیشن کہ استاں عام دروشے توکا ہوار ایں۔ مروچی ہزارانی حساب ءَ مھلوک کہ استیں ہوار بوتا اے ریلی ءِ توکا، مزنیں کساسے ءَ زالبول بوتگاں، چونکہ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ چیئرمین ماما قدیر بلوچ صاحب چہ کوئٹہ تربت ءَ سر بوتا، ہمے وڑا وومن فورم ءِ چیئرپرسن ڈاکٹر شلی بلوچ عام سر بوتا و آہاں ما گندیں کہ ایشی توکا اظہار یکجہتی کتا و لوٹ کتا کہ ہما مردم ملوثاں یا آنی انوالومنٹ استیں تو آنی خلاف ءَ ہر وڑا کاروائی کنگ بی و بلوچ ہون داں اے وڑا کدی ریچگ بی و بلوچ مات و گوار چہ حد ءَ داں کد بزگ کنگ باں۔ مڑادار چاروکاں، مروچی انچو کہ ما گپ و تران کو اے سرال سرا، اے مئے واقعہ ءِ سرا کہ مروچی یک مزنیں روانک کشگ بوتا، گڈی عدالت کہ استیں آئی ءَ وتی فیصلہ ایف I R درج کنگ ءِ حکم داتا، انچو کہ شکیل ایڈوکیٹ صاحب ءَ سینئر وکیل ءَ بازیں قانونی نکاتانی سرا گپ و تران کنگا، چونکہ ایف I R ءَ پد چاریں سی ٹی ڈی ءِ حکام ءِ خلاف ءَ سی ٹی ڈی آر او کہ ذمہ دار گوشگ بوگا ایں یا تفتیشی افسر آئی خلاف ءَ چے کاروائی کنگ بی۔ امیداں کہ مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹی۔